والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. مانکي لڳي ٿو توهان ٿڪل آهيو. اڃا جلسو ماشاءالله هاڻي اڃا اسٽارٽنگ ٿي آهي، هاڻي ئي توهان جو اسان کي به محسوس ٿئي ٿو صفا ائين ٿڪل ويٺا دل جي محبت سان. پوء اسان واعظن ۾ مبلغ سڳورا چوندا آهن ته عالمن جي سبحان الله اٿو تيل، سبحان الله چوندو ته انشاء الله طبيعت کلي پوندي. اول اول تعريف ان الله جي جنهن جوڙيو سارو جهان. اول تعريف ان الله جي جنهن جوڙيو سارو جهان. ڪنهن کي ته پالي پلنگن منجهه آهي مرضيء مهربان. ڪٿي ڀريا گهر ڀري، ڪٿي کائڻ لئي نه سامان. سراج آهيان حيران، ڏسي ڪاريگري ان ڪريم جي. ساري ڪائنات ڪچي ڪٺي، ساري ڪائنات ڪچي ڪٺي، ته به منهنجو محمد مٿي مٿي. هن سجي پون حورا چڙو نيڻ کڻي جو تڪي، ته به منهنجو محمد مٿي مٿي. مسڪين عوض ڀل ٻئي جهان ڪو کٽي، ته به منهنجو محمد مٿي مٿي. ڪيا حسن وسان، ڪيا حسن وسان سهڻي سردار نبي دا. چن ڏيک ڪي شرماوي سينگار نبي دا. چن ڏيک ڪي شرماوي سينگار نبي دا. سيرت صورت پياري جنهن جي، سيرت صورت پياري جنهن جي، عاشق دنيا ساري جنهن جي. هڪ مين ئي ديوانا سنسار نبي دا. ڏاڏهيان جو سبحان الله. اري مالي نه the گالي هم ني بگاڙا هي ڪيا تيرا، اري مالي نه the گالي هم ني بگاڙا هي ڪيا تيرا، يي چمن هي سير ڪرني ڪا، نه گهر تيرا نه گهر ميرا. هن ڀلاري جوء مان، هن ڀلاري جوء مان، ويا ڪيئي لال لڏي. نه پوڙهپ تي، نه جوانيء تي، نه سڄي نه جڏي، سراج موت پيو سڏي، آخر راهي راهه جا. ميرا محبوب ڪيسا ٿا، ميرا محبوب ڪيسا ٿا، ڪوئي قرآن سي پوڇي، بو بڪر عمر حيدر عثمان سي پوڇي. آج ڀي گليان مديني ڪي، آج ڀي گليان مديني ڪي، گواهي the رهي هين. ڪسي مسجد ڪسي منبر ڪسي دربان سي پوڇ. ميرا محبوب ڪيسا ٿا ڪوئي قرآن سي پوڇ. قابل صد احترام واجب الاحترام معزز حاضرين جماعت منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو. پهريون سيپارو سوره بقره منجهان اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آ. الله تبارڪ و تعالي جي بارگاھ الاهي ۾ دعا آهي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. منهنجي حاضري، توهان جي تشريف آوري، منهنجو اچڻ، اوهان جو اچڻ، علماء جو ٻڌائڻ، اوهان جو ٻڌڻ، دوستن جو جاني مالي تعاون، الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. جيڪا گهڙي ويهون ته الله پاڪ جي قرآن کي سمجهون، مين مقصد آهي عمل. ربيع الاول جو مهينو آ، انهي ربيع الاول جي مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ولادت آ. ولادت ۽ ميلاد ۾ فرق آ. ولادت، ڄمڻ، عربي لغت ۾ جيڪا ميلاد جي معنيٰ ملي ٿي، ميلاد جي معنيٰ آهي ڄمڻ جي جاء. ربيع الاول جي هن مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ولادت آ. مان وعظن ۾ دوستن کي ٻڌائيندو رهندو هان ته حضرت آدم نبي دنيا ۾ آيا، اچڻ جي لاء دعا ڪنهن ڪونه گهري آ. حضرت ابراهيم جهڙو پيغمبر دنيا ۾ آيو، اچڻ جي لاء دعا ڪنهن ڪونه گهري آ. حضرت عيسيٰ پيغمبر، حضرت موسيٰ پيغمبر، سوا لک نبي دنيا جي اندر آيا، ڪنهن به اچڻ جي لاء دعا ڪونه گهري آ، پر امام الانبياء محمد عربي کي الله جي نبي حضرت ابراهيم رب کان ايلاز ڪري ورتو آ. ڏاڍيان چئو سبحان الله. عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو! توهان اسان سٺي شئي ڀري فيس بڪ تي ڏيندا آهيون ڪمينٽس به ملي لائيڪ به ملي ائين نه ڀا اسان به ڏسندا آهيون پوء مان وعدن ۾ چوندو رهندو آهيان حضرت ابراهيم پيغمبر جي دل واري اسڪرين تي اهڙي ته دعا آئي. اهڙي ته دعا آئي، رب ڪمينٽس ڪري شيئر ڪري الله قرآن ۾ سيو ڪئي آ. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. هني آيتن جي اندر حضرت ابراهيم پيغمبر جي الله پاڪ دعا ذڪر فرمائي آ. الله پاڪ دنيا جهان جي هن انڌيري کي مٽائڻ جي لاء نبيء هدايت ۽ نور جا بلف بنائي دنيا ۾ موڪليا. جيڪو به نبي دنيا جي اندر آيو، جيڪو ان پيغمبر جي دور حاضر ۾ ان نبي جي دڳ تي هليو، ان کي نور ۽ روشني ملي آ. جڏهن حضرت آدم کان وٺي حضرت عيسيٰ تائين نبين جو سلسلو پهتو، رب فيصلو فرمايو، هاڻي بلفن وارو سلسلو بند آ، مڪي ۾ مان الله اهڙو سج پيو اڀاريان جيڪو دنيا کي روشن ڪندو. ڏاڍيان چئو سبحان الله. حضرت ابراهيم پيغمبر اهي به دعا گهري هئي، الله! اهو نبي عطا فرماء جيڪو تنهنجو ڪتاب به پڙهي ۽ قرآن ۾ لفظ نه ويزڪيهم الله! اهڙو نبي دنيا ۾ موڪل جيڪو ڏسڻ سان انسانن جي دلين کي پاڪ ڪري. معنيٰ ان جي نگاهه نبوت ۾ اهڙو ته اثر رکجان الله اگر اهو نبي ٻئي کي ڏسي ته نبي جو ديوانو جيڪڏهن نبي ان کي ڏسي ته اهو به نبي جو ديوانو. الله پاڪ دعا کي منظور فرمائي. پوء مان وعظن ۾ چوندو رهندو هان پهريون پهريون دنيا جي تختي تي اسڪول ۽ مدرسو يونيورسٽي قائم ڪرڻ وارو منهنجو مٺو محمد آ. ابا غزالي اسڪول مشهور آ نه. ها سائين اگر اتون جو ڪو شاگرد ڪو طالب علم ڪي وڏي منزل تي پهچندو آ پوء اگر انٽرويو جي لاء ويندو ته چرچا هلندا غزالي اسڪول جو فارغ شده طالب علم آ فيل نه ٿيندو وڏي محنت ٿيل آ پوء مان وعظن ۾ چوندو آهيان جنهن اسڪول جنهن مدرسي جو پرنسيپل محمد هجي ته اهي شاگرد فيل ٿيندا. ڏاڍي جو سبحان الله. ابا مدرسن جو امتحان ٿيندو آ هي سهمائي ششمائي سالانو سال جي اينڊ ۾ آخري امتحان ٿيندو آ. ڏاڍيان ته سبحان الله. الله اڪبر ڪبيرا جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم دنيا جي تخت تي پهريون پهريون مدرسو قائم ڪيو نظر ڪجو الله اڪبر ڪبيرا جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جا صحابه پچي تيار ٿيا الله پاڪ فرمايو منهنجا سهڻا تنهنجي يارن جو امتحان ٿيندو چئو نه سبحان الله الله تبارڪ و تعالي ڪلام الله ۾ فرمايو اي منهنجا سهڻا تنهنجي يارن جو امتحان ٿيندو تنهنجي شاگردن جو امتحان ٿيندو الله تبارڪ و تعالي فرمايو اي منهنجا سهڻا مان الله تبارڪ و تعالي تنهنجي شاگردن جي محنت پيو ڏسڻ چاهيان الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد عربي کي فرمايو منهنجا سهڻا پنهنجي شاگردن جو قلبي پيپر تيار ڪر، مان الله پيو امتحان وٺان، جيڪڏهن تنهنجي يارن کان ٻئي ڪنهن کان امتحان وٺرايان، اها مان الله جي به توهين، تو محمد عربي جي به توهين. الله پاڪ فرمايو، منهنجا سهڻا پنهنجي يارن جو قلبي پيپر تيار ڪر، مان الله پيو امتحان وٺان. اهي لفظ به قرآن ۾ لکيا پيا ٿي. چئو نه سبحان الله کول الله جو قرآن فرمائي اولئک الذین امتحن الله چئو نه سبحان الله الله تبارڪ و تعالي الله تبارڪ و تعالي امتحان جو اعلان فرمايو جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جي يارن جو امتحان ڪڏهن مڪي ۾ امتحان ڪڏهن مديني ۾ امتحان ڪڏهن بدر ۾ امتحان ڪڏهن حنين ۾ امتحان ڪڏهن تبوڪ ۾ امتحان نظر ڪجو الله اڪبر ڪبير جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جا يار امتحان ۾ پاس ويا چئو نه سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد عربي عرض ڪيو منهنجا سهڻا الله جيڪڏهن منهنجي يار جيڪڏهن منهنجا يار منهنجا شاگرد الله پاس ڪيو ني الله پاس ڪيو ني انعام جي ضرورت الله تبارڪ وتعالي فرمايو منهنجا سهڻا تنهنجي يارن جو مان الله امتحان ورتو قلوبهم للتقوي تنهنجي يارن جي ان قلب واري پني جي مٿان مان الله کي تقويٰ جا سبق مليو، مان رب جي ڀؤ جا سبق مليو. الله تبارڪ و تعالي انعام ۾ اعلان فرمايو، فرمايو لهم مغفرة و اجر عظيم. ڏاڍيان تو سبحان الله الله اڪبر ڪبير مان به انهي قرآن مان تلاوت ڪئي نظر ڪجو هي اهو قرآن آ جنهن عمر جهڙا پٿر جان به پاڻي ڪري ڇڏيا چئو نه سبحان الله الله اڪبر ڪبير الله پاڪ جو نبي دادلو نبي حضرت ابراهيم پيغمبر دعا جا ڪلمات فرمائي او منهنجا سهڻا الله نظر ڪجو الله اڪبر ڪبير او مان بعد ۾ هيئن به چوندو رهندو آ نظر ڪجو اگر ڪو مزدور مزدوري ڪندو آ مستري جڳهه بڻائيندو آ شام جي پهر تي لهندو آ مالڪ کي عرض ڪندو آ مزدوري ملي پر حضرت ابراهيم خليل الله دعا گهرندو پيو آ منهنجا الله الله مان تنهنجي مزدوري ڪئي آ الله مزدوري ملي پوء مان بعدن ۾ چوندو آ ڄڻ ته حضرت ابراهيم خليل الله ائين پيو گهري الله مان اهو محمد پيو گهرانء جيڪو تنهنجي خزاني ۾ هڪڙو آ. چئو نه سبحان الله اي رب الاول جو مهينو آ انهي مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ولادت به آ انهي مهيني جي اندر امام الانبياء محمد عربي جي رحلت به آ انهي مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي رسالت به آ انهي مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جي هجرت به آ. چئو نه سبحان الله. پوء مان بعد ۾ چوندو رهندو آهيان، اڪثر اسان جا دوست چوندا آهن، سائين ديوبندي محمد ڪريم جو ميلاد نه ملهائينداسين، چي سائين ديوبندي پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جو شان بيان نه ڪنداسين. رب محمد جو قسم آ، توکي علماء ديوبند جي عقيدي جي خبر ئي نه آ، توکي مان علماء ديوبند جو عقيدو سمجهايان، علماء ديوبند جو نظريو سمجهايان. الله اڪبر ڪبيرا، نظر ڪجان الله تبارڪ و تعالي توهان اسان کي اهڙو ته محمد عربي عطا فرمايو آ، نظر ڪجان پاڪ نبي امام الانبياء محمد عربي تنهنجي مقام تان مان قربان وڃان، اسان جو سهڻو محمد عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، بيان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد عربي قرآن ۾ به جو اعليٰ ئي اعليٰ. فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين. ڏاڍيان تو سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد عربي جو توکي مقام سمجهايو الله اڪبر ڪبير حضرت علامه جوزي رحمت الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آهي اڪثر اسان جا بزرگ چوندا آهن ته هر نبي کي الله پاڪ معراج ڪرايو آهي پر حضرت علامه جوزي پنهنجي ڪتاب ۾ لکيو آهي چي نه نه اها ڳالهه غلط آهي نظر ڪجو معراج صرف اسان جي سهڻي نبي محمد عربي ڪيو آ باقي ٻين نبين کي الله جو قرب مليو آ الله اڪبر ڪبير پاڪ نبي امام الانبياء محمد عربي جو شان به مٿي آ محمد ڪريم جو ڪلمو قبر ۾ سراج به مٿي آ پاڪ نبي امام الانبياء محمد عربي جو معراج به مٿي آ نظر ڪيو مان ڪي معراج واري واقعي ڏي وڃڻو ناهي پر ڪجهه ڳالهه پيو سمجهايان جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جو مٿي وڃڻ جو وارو آيو نظر ڪجو الله اڪبر ڪبير سيرت جي ڪتابن ۾ اها ڳالهه لکي پئي آهي عرش عظيم جا ملائڪ عرش عظيم جا ملائڪ رب کي اعلان ڪرڻ لڳا الله الله او سهڻا الله محمد عربي جو ديدار اسان کي به ڪرو سيرت جي ڪتابن ۾ لفظ لکيا پيو وڃي الله انهي محمد جو ديدار اسان کي به ڪرو جو زمين تي رهندڙ انسان محمد ڪريم جو جن ديدار ڪيو الله ان محمد عربي جو اسان کي به ديدار نصيب فرما. نظر ڪجو الله اڪبر ڪبير جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جي وڃڻ جو وارو آيو الله تبارڪ و تعالي الله تبارڪ و تعالي رات جي نظام کي روڪيو آ. رات جي نظام کي روڪيو آ، ڏينهن جي نظام کي روڪيو آ، سج جي نظام کي روڪيو آ، تارن جي نظام کي روڪيو آ، ستارن جي نظام کي روڪيو آ، 2,80,000 ملائڪ امام الانبياء جي انتظار ۾ الله پاڪ بيهاريو، نظر ڪجا ڄڻ ته رب ڪريم اعلان فرمايو، منهنجو محمد عربي ايندو پيو آ، ڪنهن جو آواز مان الله برداشت نه ڪندو آ، نظر ڪجا الله اڪبر ڪبير زمين سڪون ۾ آ، آسمان سڪون ۾ آ، ڏينهن سڪون ۾ آ، رات سڪون ۾ آ، تارا سڪون ۾، ستارا سڪون ۾، سج سڪون ۾، سورج سڪون ۾، ملائڪ الله تبارڪ و تعالي محمد عربي جي استقبال ۾ بيهايا، هوڏي بيت المقدس جي اندر نبين جي ڪميٽي استقبال ۾ بيٺي آ، هيڏي ملائڪ استقبال ۾ بيٺا دي، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي اچڻ جو وارو آيو، الله فرمائي جبريل جي منهنجا سهڻا الله، او منهنجا سهڻا الله، تنهنجو محمد عربي ته آرامي آ، الله تنهنجي محمد کي ڪيئن جاڳايان، نظر ڪريان، نئين ڳالهه ٿو سمجهايان، حضرت جناب جبريل الله کي منهنجا عرض ڪندو پيو آ، او منهنجا سهڻا الله، هتي ته انتظام پورو ٿي چڪو آ، تنهنجو محمد عربي آرامي آ، پاڪ نبي محمد عربي کي ڪيئن جاڳايان، الله تنهنجي محمد عربي آرامي آ، منهن تون چادر هٽايان، الله پاڪ فرمائي جبريل نه تڪڙ نه ڪجان، الله تنهنجي محمد عربي جي هٿن کي لوڏو ڏيان، الله فرمائي نه جبريل تڪڙ نه ڪجان، الله تنهنجي محمد عربي جي نبوت واري قدمن کي وٺي لوڏيان، الله پاڪ فرمائي جبريل نه تڪڙ نه ڪجان، الله اڪبر ڪبير رب ڪريم فرمايو، رب ڪريم فرمايو ننڊ واري جي چهري تان چادر هٽائي اٿائڻ وارو انداز پراڻو آ، نظر ڪيان. هٿن کي لوڏي ڪري ننڊ مان اٿائڻ وارو انداز پراڻو آ، جبرئيل اهڙو انداز اپناء جنهن دنيا ۾ اهڙو مثال ئي نه ملي. چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي، الله تبارڪ و تعالي فرمائي، جبريل، جبريل، جيڪا نورن ملائڪن وارو تاج تنهنجي مٿي تي مان الله سجايو آهي، ان تاج جي مٿو مان الله نوراني پر لڳايا آهن. اهي پر امام الانبياء محمد عربي جي قدمن تي رکي ڪري پاڪ نبي امام الانبياء محمد عربي، محمد عربي جي ترن ترن مبارڪن جي چمي ڏيڻ ڪم تنهنجو آ، پر لائڻ ڪم تنهنجو آ، مان پيو محمد کي جاڳايان، اهو اسان جي سهڻي نبيء جو مقام آ. چئو نه سبحان الله. او منهنجا سهڻا الله، انهي انداز ۾ محمد کي جاڳايان، الله ڪهڙو فائدو آ. الله پاڪ اعلان فرمايو، جبريل تان ته دنيا کي پتو پوي نور نوڪر آ، محمد نورن جو به سردار آ. نعرہ تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ معراج مصطفيٰ نعرہ تڪبير. ميڏا سهڻا نبي شان والا. صفا ڍرا ٿي ويا. ميڏا سهڻا نبي شانا والا، ميڏا سهڻا نبي شانا والا، ڪي سهڻي the مين گل ڪران، ڪي سهڻي the مين گل ڪران، ڪي سهڻي the مين گل ڪران، هي اچيان مانا والا والا والا، ميڏا سهڻا نبي شانا والا. عرش دی زینت فرش دی زینت، زینت ساری دنیا دی، زینت ساری دنیا دی، سوہنا ایجھا سوہنا ہے اتھ جان چنگیاں بھلیاں دی، جان چنگیاں بھلیاں دی۔ چا سوہݨے دا میں ناں ٹھرا ہے اچیاں مانا والا والا والا، میݙا سوہݨا نبی شاناں والا۔ ݙاݙیاں توں سبحان اللہ، اللہ اکبر کبیر، اهو پاڪ نبي امام الانبياء محمد عربي جو مقام آ. مان بعدن ۾ چوندو رهندو آ توهان اسان کي گهر ويٺي قرآن مليو آ ان جي ڪري قدر نه آهي. پاڪ نبي امام الانبياء محمد عربي هن قرآن جي ڪري ڪيڏيون تڪليفان برداشت ڪيو. نظر ڪجو پاڪ نبي امام الانبياء محمد عربي جي مڪي زندگي آ. اسان جو سهڻو محمد اول نبي آخر نبي، چئو نه سبحان الله، اول نبي آخر نبي، دلبر نبي، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي، احمد نبي، مٺو محمد نبي. ڏاڍيان تو سبحان الله، الله اڪبر ڪبير، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي مڪي زندگي نظر ڪيا. حضرت اما زينب کي ٻڌايو، تنهنجي ابي محمد عربي جي مٿان مڪي جا ظالم، مڪي جا ظالم، مڪي جا جابر پاڪ نبي محمد عربي جي مٿان وڏو ظلم ڪندا پيا آهن. الله اڪبر ڪبير، حضرت اما زينب کي پتو پيو ته پاڻي جو پيالو کڻي پنهنجي بابي محمد عربي ڏي پهتي آ. قرآن جي ڪري ڪيتري ته منهنجي امام الانبياء محمد عربي کي تڪليف پهتي آهي. نظر ڪجو، الله اڪبر ڪبير، مڪي وارا ماڻهو جيڪي لٺ هڻي محمد کي ماري، ڪنهن کي ڌڪ هنيو محمد کي ماريو، ڪنهن جي هٿ ۾ نظر ڪجو سر يا پٿر آيو امام الانبياء کي ماريو. حضرت اما زينب، حضرت اما زينب ٻڌي، نظر ڪجو، الله اڪبر ڪبير، عرض ڪرڻ لڳي، ظالمو، جابرو، چوڌريو، منهنجي ابي محمد ڪريم جو ڏوهه ڪهڙو آ؟ قصور ته ٻڌايو، ڏوهه ته ٻڌايو. الله اڪبر ڪبير، پر مڪي وارا ظالم ڪونه پيا قصور ٻڌائڻ. جڏهن حضرت اما زينب پاڪ نبي امام الانبياء محمد عربي ڏي پاڻي جو پيالو کڻي آئي، امام الانبياء پنهنجي نبوت واري منهن مبارڪ ۾ وڌو آ، پاڻي نڪري آيو، خون هلندو پيو آ. حضرت اما زينب چوندي به ابا توهان ته ٻڌايو توهان جو ڏوهه ڪهڙو آ، توهان جو قصور ڪهڙو آ؟ منهنجو محمد ٿو فرمائي اما مان ائين پيو چوان سمورا جهنم کان بچي ڪري جنت جا روانا ٿي وڃن. نظر ڪريو حضرت اما زينب چوندي به ابا، ابا هي توهان جي مٿان ظلم ڪري رهيا آهن، توهان ئي ڍر ڏيو. منهنجي محمد فرمايو پٽ گهٻرائين نه، رب فرمايو منهنجا سهڻا ڌڪ ملندئي برداشت ڪجان، ڏک ملندئي برداشت ڪجان، وانذر عشيرتک الاقربين. چئو نه سبحان الله. انهي قرآن جي ڪري پاڪ نبي امام الانبياء محمد عربي کي ڏک پهتو ٿي. الله اڪبر ڪبير. پوء مان بعضن ۾ چوندو آهيان قرآن مليو آ رسالت جي برڪت آ، عزت ملي آ رسالت جي برڪت آ، عظمت ملي آ رسالت جي برڪت آ، هدايت ملي ملندي آ رسالت جي برڪت آ، نظر ڪجو صداقت ملي آ رسالت جي برڪت آ، عدالت ملي آ رسالت جي برڪت آ، سخاوت ملي آ رسالت جي برڪت آ، شجاعت ملي آ رسالت جي برڪت آ، نماز ملي آ رسالت جي برڪت آ، جهنم کان تحفظ جو دڳ مليو آ رسالت جي برڪت آ، جنت ملندي رسالت جي برڪت آ. اڄ توهان جي انهي علائقي جي اندر الله جي قرآن جو جلسو آ رسالت جي برڪت آ. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعرہ تڪبير. ربيع الاول جو مهينو خوشي جو به مهينو آ ته غم ۽ امتحان جو به مهينو. ربيع الاول جي ان مهيني جي اندر پاڪ نبي امام الانبياء هن دنيا جهان مان برقعو مٽايو آ. الله اڪبر ڪبيرا. نظر ڪجان حضرت اما فاطمه حياتي ملڪه بتول زهرا حياتي ملڪه بتول زهرا طهارتان دا اصول زهرا مقام خون حسين يه هي ڪري گي جنت براج زهرا. ڏاڍيان تون سبحان الله الله اڪبر ڪبيرا. حضرت اما فاطمه ٿي فرمائي اها منهنجي فاطمه جنهن جي لاء منهنجي امام الانبياء محمد عربي فرمايو پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو جڏهن پرصلات جي پل تان نبي گذر ڪندا رسول گذر ڪندا صحابه گذر ڪندا قوم گذر ڪنديون انهي ٽيم تي الله پاڪ اعلان فرمائيندو جڏهن فاطمه ڏي اچڻ جو وارو ايندو، رب اعلان فرمائيندو، او نبيو، او رسولو، او صحابيو، او قوم وارو، او قبيلي وارو، پنهنجون نظرون جهڪايو، محمد ڪريم جي حياء واري نياڻي فاطمه گذرندي. اهو حضرت اما فاطمه جو مقام آ. حضرت اما فاطمه ٿي فرمائي، جڏهن منهنجو بابو محمد عربي دنيا مان ويو، ايترو ته صدمو پهتو، ايترو ته ڏک پهتو. حضرت اما فاطمه ٿي فرمائي، اگر اهي ڏک ڏينهن جي مٿان پون ها، ڏينهن ڪارو ٿي وڃي ها، رات جي مٿان پوي ها، رات مون ڏينهن بڻجي وڃي ها. الله اڪبر ڪبيرا. نظر ڪجان، هي مهينو جيڪڏهن خوشي جو به مهينو آ ته غم جو به مهينو آ. نظر ڪجان، پاڪ نبي امام الانبياء محمد عربي جڏهن دنيا مان ويا، حضرت ابوبڪر صديق سائين، چئو نه سبحان الله، حضرت ابوبڪر صديق سائين منهنجي محمد عربي جو اهو صحابي آ، امام الانبياء محمد عربي جي نبوت واري چهري تان چادر هٽائي ڪري پاڪ نبي امام الانبياء محمد عربي جو چهرو چميندو پيو آ. ڏاڍا چئو سبحان الله. جتي رب جو حبيب، اتي گڏ آ صديق. مٿو مٿي تي ياري يار هيئن چئجي، غار ۾ ٻئي ڪٺا، مزار ۾ ٻئي ڪٺا. سچو اقرار ۽ پيار هيئن چئجي. ڏاڍيان چئو سبحان الله اڪبر ڪبيرا. امام الانبياء محمد عربي جي نبوت واري چهري تان چادر هٽائي ڪري حضرت ابوبڪر سائين امام الانبياء جو چهرو چميو آ. حضرت عمر جهڙو جوان روندو پيو آ، جيڪو چوندو محمد عربي دنيا مان ويو گردن تلوار سان اڙائي ڇڏيندومانس. حضرت عثمان جهڙو جوان روندو پيو آ، حضرت بلال جهڙو جوان روندو پيو آ. اهو مهينو به ربيع الاول جو آ، پتو پيو ربيع الاول جو مهينو ولادت جو مهينو آ، خوشي جو مهينو آ ته غم ۽ امتحان جو به مهينو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي تنهنجي مقام تان مان قربان وڃان، پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان، دنيا محمد عربي جي عشق جو نالو استعمال ڪري دنيا کي لٽيو آهي، پر حضرت علماء ديوبند اهي عالم ٿي گذريا جي رب محمد جو قسم جنهن ڦاسيء کي به جهومر سمجهي محمد ڪريم جا ترانا ڳايا ٿي. نعرہ تڪبير شان مصطفيٰ شان صحابه علماء. علماء ديوبند، جمعيت علماء اسلام، نعره تڪبير. اهو اسان تي الزام آ ته وهابي محمد ڪريم جو مقام بيان نه ڪندا هئي. پوء مان اهو مثال ڏيندو آ حضرت اما حليمه جي قبر ڪاٿي آ؟ جنت البقيع ۾. اها توهان کي خبر آهي يا نه؟ حضرت اما حليمه جي قدمن ۾ جنهن جوان کي قبر ملي آ، مولانا زڪريا ديوبندي جنهن فضائل اعمال لکيو آ، 18 سال محمد جو مديني ۾ پڙهايو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت مولانا زڪريا ديوبندي جنهن جي قبر جنت البقيع ۾، مولانا خليل احمد سهارنپوري ديوبندي جنهن جي قبر جنت البقيع ۾، مولانا مظفر حسين ڪانڌلوي ديوبندي جنهن جي قبر جنت البقيع ۾، مولانا بدر عالم ديوبندي جنهن جي قبر جنت البقيع ۾. اڄ به ميدان تي جنهن باطل کي گوڏا کوڙايا ٿي اڪيلو مجاهد فضل الرحمان ديوبندي آ. ڏاڍيان چئو سبحان الله. قائد جمعيت جو جوڌو جوان آ. قائد جمعيت جو جوڌو جوان آ. تنهنجو نالو فضل الرحمان آ. قائد جمعيت جو جوڌو، قائد جمعيت جو جوڌو جوان آ. تنهنجو نالو فضل الرحمان آ. قائد جمعيت جو جوڌو. ڏاڏيان تو سبحان الله، الله اڪبر ڪبير. هي ربيع الاول جو مهينو آ، انهي مهيني جي اندر امام الانبياء محمد عربي جي ولادت. حضرت ابراهيم پيغمبر جڏهن رب پاڪ جو ڪعبو بنايو، ڪعبة الله تعمير ڪيو آ، دعا جا ڪلمات فرمايا، اها دعا به الله پاڪ قرآن ۾ سيو فرمائي آ. فرمائي بسم الله الرحمٰن الرحيم. واذ يرفع ابراهيم القواعد من البيت واسماعيل. ڏاڍيان ٿا چئو سبحان الله. حضرت ابراهيم حضرت اسماعيل دعا جا ڪلمات فرمايا، الله پاڪ دعا کي منظور فرمايو. نظر ڪريان امام الانبياء محمد عربي جي ابي وارو خاندان حضرت ابراهيم سان ملندو آ، اما وارو خاندان امام حضرت ابراهيم سان ملندو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ابي جو نالو جناب عبدالله، ابي جو نالو جناب عبدالله، ان جي ابي جو نالو جناب عبدالمطلب، ان جي ابي جو نالو جناب هاشم، ان جي ابي جو نالو عبدالمناف، ان جي ابي جو نالو قصي، ان جي ابي جو نالو ڪلاب. امام الانبياء محمد عربي جي اما جو نالو آمنه، اما آمنه جي ابي جو نالو وهب، وهب جي ابي جو نالو عبدمناف، عبدمناف جي ابي جو نالو زهر، زهر جي ابي جو نالو ڪلاب. معنيٰ ابي وارو خاندان به حضرت ابراهيم سان ملندو آ ته اما وارو خاندان به حضرت ابراهيم سان ملندو آ. امام الانبياء محمد عربي دنيا ۾ آيو ئي نه هو، پاڪ نبي امام الانبياء محمد عربي جو ذڪر پهريان. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جو ابو حضرت عبدالله ڪنهن جڳهه تان ويندو پيو آ، هڪڙي عورت حضرت عبدالله کي چوندي پئي آ، مان توسان نڪاح جو ارادو پئي رکان، پر حضرت عبدالله وردي ڪونه ڏني آ. ڪجهه عرصي کان بعد ۾ وري حضرت جناب عبدالله انهي جڳهه تان گذريا ته ساڳي عورت انتظار ۾ کڙي آ. پر هني وار چوندي پئي آ، اي عبدالله! هاڻي تون مون سان نڪاح ڪندين پر مان نه ڪنديمانء. حضرت عبدالله فرمايو، معاملو ڪهڙو، مسئلو ڪهڙو؟ حضرت عبدالله کي چوندي پئي آ، اي جناب عبدالله! مان ڪا اهڙي جهڙي عورت نه آهيان، مان فاحشه عورت نه آهيان، مان بازارو عورت نه آهيان، مان ته توريت جي حافظياڻي آهيان، زبور انجيل جي عالمياڻي آهيان، مان پنهنجي ڪتابن ۾ آخري نبي محمد ڪريم جون نشانيون ڏٺيون اٿم. چئو نه سبحان الله. اي جناب عبدالله! جڏهن پهريون مرتبه تون جو هتان گذرندو، تنهنجي پيشاني ۾ نبوت وارو نور پيو چمڪي، مان کي پڪ پئجي وئي آخري نبي محمد ڪريم جو اهو جوان ابو ٿيندو. اي عبدالله! اڄ مان کي اهو نظر نور ڪونه پيو اچي. اي عبدالله! مان توسان ان جي ڪري نڪاح جو. ارادو پئي رک تان ته تنهنجي زال بڻجي پوان، آخري نبي محمد ڪريم جي اما بڻجي پوان. معنيٰ امام الانبياء دنيا ۾ آيا ناهن حضور جو ذڪر. حضور جو ذڪر. پهريان آخري ڳالهيون پيو ڪيون وڃن جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ابي حضرت عبدالله آمنه سان نڪاح ڪيو، جڏهن الله تبارڪ و تعالي اها شيء منتقل فرمائي، حضرت اما آمنه ٿي فرمائي، ايتري ته رحمت جو عالم ٿي ويو. ڏاڍا تو سبحان الله اوهان عالمن کان ٻڌندا آهيو. حضرت اما آمنه ٿي فرمائي، امام الانبياء محمد عربي منهنجي بطن ۾ آيا، نظر ڪجا ايتري ته رحمت جو عالم ٿي ويو. محبوب محمد ڪريم جي اما ٿي فرمائي، جي مان آمنه کوهه تي پاڻي پئي ڀرڻ وڃان، پاڻي به مان آمنه جي استقبال ۽ ادب ۾ بيٺو آ. جي مان آمنه پٿر واري زمين تي پنهنجا قدم پئي رکان، پنهنجا قدم پئي رکان، پنهنجا پير پئي رکان، گلاب جيان گل پيا بنجي وڃن. حضرت عبدالمطلب جي گهر واري پنهنجي مڙس عبدالمطلب کي چوندي پئي آ، آمنه کي سمجهاء. وڏا مهانگا عطر استعمال ڪندي پئي آ. حضرت عبدالمطلب فرمايو، جي آمنه منهنجي به نونهن لڳندي آ ته تنهنجي به نونهن لڳندي آ. نظر ڪجا، الله اڪبر ڪبيرا. حضرت عبدالمطلب جي گهر واري چوندي پئي آ، اي عبدالمطلب ڪيئي مرتبه ارادو ڪيو آ آمنه کي سمجهايان پر سامهون ايندي آ پگهر نڪري پوندو آ، ڳالهائي نه سگهندي آس. اها ڪنهن جي برڪت آ؟ پاڪ نبي امام الانبياء محمد عربي جي برڪت. الله اڪبر ڪبيرا. جڏهن امام الانبياء دنيا جي اندر اچڻ وارا ڏينهن پيو رب کي اعلان ڪري، الله محمد عربي ڏينهن جو ڄمي وئي منهنجو مقام وڌي وڃي، الله مان روشني ڪندو آ دنيا ڪاروبار ڪندي آ، الله مان تپس ڪڍندو آ پوک پچندي آ، الله منهنجي مٿان مهرباني فرما. محمد عربي ڏينهن جو ڄمي پئي منهنجو مقام وڌي وڃي، رات پئي اعلان ڪري، الله محمد عربي رات جو ڄمي پئي منهنجو مقام وڌي وڃي. الله پاڪ فرمايو، نه ڏينهن گهٻرائي نه رات گهٻرائي، رات وڃڻ واري هوندي ڏينهن اچڻ وارو هوندو، منهنجو محمد عربي دنيا ۾ ڄمي پوندا. نعرہ تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ ولادت مصطفيٰ نعرہ تڪبير. الله تبارڪ و تعالي محمد ڪريم کي ڪتاب به چونڊي ڏنو آ، ابو به چونڊجي مليو، اما به چونڊجي ملي، مڪو به چونڊجي مليو آ ته مدينو به چونڊجي مليو آ. ڏاڍيان چئو سبحان الله. دنيا جا منظر هڪ پاسي پر روز اطهر سبحان الله، پر روز اطهر سبحان الله. هن دنيا ۾ گهر ڪيئي ڀلا، محبوب جو گهر سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. محبوب جو گهر سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي کي الله مڪو به چونڊي ڏنو آ، مدينو به چونڊي ڏنو آ، هر چيز الله تبارڪ و تعالي محمد عربي کي چونڊي ڏني آ. پوء مان بعضن مان چوندو آ، ايتري قدر الله پاڪ محبوب محمد ڪريم جي دائي به چونڊي آ. امام الانبياء محمد عربي ٽن عورتن جي ٿڃ پيتي آ. گهڻيون ابا؟ گهڻيون؟ ٽي. ابا جيڪڏهن ويٺا آهيو ته ڪجهه سمجهو. ڳالهه سمجهو ٿا نه ابا؟ مان کي لڳي ٿو ڳالهه سمجهه ۾ ڪونه آئي آ. واڻين جو پيو مبلغ ڪري تقرير انهن نڀاڳن جا به اٿو مندر ۾. پوء ان واڻي کي هيو سبزي جو دڪان. صبح جو اچي دڪان جو کوليائين ته پهريون پهريون ريڙهيء کي ٿونو وجهي ڳئون هنيس. کڻي لٺ ۽ ڳئون جا پاسا سيڪي وڌائين. پٽ چيس، ابا، پاڻ واري بزرگ جو رات تقرير ڪئي ته ڳئون ماء ماتا لڳندي آهي، ادب ڪيو هن جو. چي، ابا، توکي خبر ناهي جڏهن پاڻ وارو بزرگ تقرير پيو ڪري ته مان وارو بوشڻ خالي هو. وري اٿيم ته شنڊيون آيم، کنيون آيو هوم ڇا؟ ها سائين، اها ته ڳالهه ناهي نه. ڳالهه سمجهو ٿا نه؟ گهڻن عورتن جو کير پيتو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي ٽن عورتن جو کير پيتو آ. هڪڙي محبوب محمد ڪريم جي اما آمنه. چئو نه سبحان الله ۽ ٻئي نمبر تي بي بي زبيبه، ٽئين نمبر تي جيجل حليمه. نظر ڪريان پاڪ نبي امام الانبياء حضرت بي بي زبيبه جو کير پيتو آ، منهنجي محمد عربي جو چاچو آ حضرت امير حمزه، انهي به بي بي زبيبه جو کير پيتو آ، حضرت جعفر طيار حضرت علي جو ڀاء منهنجي محمد عربي جو سئوٽ آ، انهي به انهي عورت جو کير پيتو آ، جنهن جو منهنجي محمد عربي پيتو آ. حضرت مسرور بي بي ثويبه جو کير پيتو آ، منهنجي محمد عربي بي بي ثويبه جو کير پيتو آ. حضرت ابو سلمه بي بي ثويبه جو کير پيتو آ. امام الانبياء بي بي ثويبه جو کير پيتو آ. پر حضرت اما جيجل حليمه. بي بي حليمه کي الله پاڪ چار ٻار ڏنا، ٻه پٽ ٻه ڌيء. هڪڙي پٽ جو نالو جناب عبدالله، ٻئي جو نالو حذيفه، وري نياڻي جنهن جو نالو بي بي انيسه، وري نياڻي بي بي شيمه، جنهن جي قدمن ۾ محمد عربي نبوت واري چادر وڇائي آ. ڏاڍيان چئو سبحان الله. ڀلا حضرت عبدالمطلب کي ٻيا به ته پٽ هيا، پوء الله پاڪ امام الانبياء جو ابو بڻجڻ جي لاء حضرت عبدالله کي ڇو چونڊيو؟ عبدالعزيٰ معنيٰ بت جو ٻانهو، عبدالله معنيٰ الله جو ٻانهو، عبدالله جي نالي ۾ الله تبارڪ و تعاليٰ اها صفت رکي جيڪا پاڪ نبي امام الانبياء محمد عربي جي شان سان مطابقت پئي رکي. ڀلا دنيا ۾ ٻيا به شهر هيا، امام الانبياء جي آمد جي لاء الله مڪو ڇو چونڊيو؟ ابا دنيا جو وچ ڪاٿي آ؟ ڪعبو، ڪعبو ڪاٿي آ؟ ها سائين مان کي لڳي ٿو ڳالهه سمجهه ۾ نٿي اچي. بادشاهه جي ڪچهري هڪڙو آيو نوجوان شورو، ڪن ۾ جو بادشاهه کي چيائين ته بادشاهه کڻي پئسن جا نوٽ ڪڍيا. ڳالهه سمجهو ٿا؟ هي ڇورو جي گهوڙي تي واڪٽ ڪندو وزير آيو، ڇو ته چمچا به ڀا وڏن ماڻهن جا گهوڙا هوندا اٿو. ڪن ۾ چيس، هن شوري نڀاڳي چيو ڇا جو توهان کان ڌڪ ۾ مال ڪڍي ويو. اڳلا بادشاهه به سال کان چي عقل تي پيسا ڏنا اٿمانس، چي جيڪڏهن هي پيسا کسي اچان ته شورو وڏو قرآني ٿي متان جيڪو آهي سو گهوڙو به کسي وڃي. اچي اڳ ڏنيس. چي بادشاهه کي تون ڇا چيو؟ چي اها ته پاڻ واري يار کان پڇ نه جيڪا ويڌن ڪئي اٿمانس. چي ڪجهه منهنجا سوال آهن. چي ڪر سوال. ڇورو به وڏو عقل وارو هو. چي ڪر سوال. چي مان کي ٻڌاء ته ڀلا آسمان ۾ ستارا گهڻا؟ ڳالهه سمجهو ته هاڻي وزير پيو ڇوڪري کي چوي آسمان ۾ ستارا گهڻا؟ چي جيترا تو واري ٺوڙهه تي وار ايترا ستارا. چي ناهن. چي ڀلا ويهه ته ڪوڙيائين واڙ ڳڻي ڏيکار. هاڻي ڪاڏهون ڳڻي؟ ڳالهه سمجهو ٿا؟ چي ڀلا زمين جو وچ ڪاٿي آ؟ چي جاتي تون بيٺو آهين اتي وچ آ؟ چي ناهي وچ. چي ڪشي آ زمين ته مان توسان چڪر لڳائي اچان. ڪاڏهون ڪشي؟ چي ڀلا سوار ڪيئن پيادو ڪيئن؟ چي او پرتي ٿي ڪري بيهه گهوڙو مان کي ڏي ته ٻڌايانء. گهوڙي تي چڙهي ڪياڙيء جي لت هنئي شورو اهو ٿو وڃي. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ ته اها ته ڳالهه ڪونهي نه. ها سائين. الله اڪبر ڪبيرا نظر ڪجان الله تبارڪ و تعالي محمد عربي کي هر چيز چونڊي ڏني آ. حليمه حلم کان ورتل حلم معنيٰ بردباري حضرت اما حليمه جي نالي ۾ معنيٰ ۾ الله اها صفت رکي آ جيڪا امام الانبياء محمد عربي جي شان ۽ مشن سان مطابقت رکندي پئي آ. حليمه سعديه، سعديه حليمه جو قبيلو آ. سعد چئبو آ نيڪ بختن وارو قبيلو. حضرت اما حليمه به بختن واري، محمد به بختن وارو. ڏاڍيان تو سبحان الله مان آوازن ۾ چوندو آهيان حضرت اما حليمه جڏهن امام الانبياء محمد ڪريم کي کڻڻ آئي حضرت اما حليمه لفظ چيا هو آمنه اهو ٻار ته نه کاء جنهن کي دائن نه کنيو آ. حضرت اما آمنه جو حليمه خيال سان ڳالهاء تون چوندي پئي آن اهو محمد ته ڏيکو جنهن کي دائن مائن پسند نه ڪيو آ. حليمه پر توکي پتو ئي ناهي توکان سوا ٻئي کي محمد پسند نه ڪيو آ. حضرت اما حليمه جي ڏٻري ڏاچي هي هلڻ کان لاغرض هي امام الانبياء جا قدم پيا ته ايڪسپريس بڻجي وئي چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء محمد عربي تنهنجي مقام تان مان قربان وڃان اهڙي نبي جي اهڙي نبي جي غلامي ڪر ٻئي جهان بڻجي ويندي پوء اسان جي لاء دوست اها به ڳالهه کلائيندا ته وهابي امام الانبياء محمد ڪريم تي درود ۽ صلات نه پڙهنداسين. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان. ابا پٽڪي جي جڳهه ڪاٿي آ؟ مٿو نه. جيڪڏهن پڳ لاهي رکان پيرن ۾ چوپل رکان مٿي تي توهان گهوٽڪي وارا چوندو ته مولوي سراج جو مٿو خراب آ. ها سائين ائين نه ڀا. ڇو پڳ جي جاء ڪاٿي آ ڀا؟ پڳ مٿي تي سٺي لڳندي آ جتي پيرن ۾. پيرن ۾. سهڻي لڳندي. ڪهڙي توکي سادي چيو آ امام الانبياء محمد عربي جي مٿان وهابي صلات درود نه پڙهندا هجي اهي پاڪ نبي امام الانبياء محمد عربي جي روضي جا سلام ٿي اسان ته علماء ديوبند وارا محمد عربي جي درود جا ديوانا. ڏاڍيان چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا حضرت مولانا جعفر تانسيري رحمة الله عليه. جڏهن لاهور جي جيل ۾ آ ڏاڏيان تو سبحان الله مان آوازن ۾ چوندو رب محمد جو قسم آ اڄ لنڊ اڄ وڃي لنڊن جي ڪورٽن جا ورق اٿلائيندي توکي اڄ به علماء جو وڃي ڪيسن جا رڪارڊ ملندا. نظر ڪجان ملا جعفر تانسيري رحمة الله عليه پنهنجي قلم سان پنهنجي ڪتاب ۾ لکندو پيو آ جڏهن مون کي لاهور جي جيل مان ڪڍي ڪري ڪراچي کنيو پيو وڃي انگريز جو زمانو آ سخت زمانو آ سختي جو ماحول آ ان اهو منهنجي لاء انگريزن اهڙو ته پڃرو تيار ڪرايو هو نه ويهڻ جي جاء نه اٿڻ جي جاء ايترو سختي جو عالم آ الله اڪبر ڪبير پر مولانا لکندو پيو آ. جڏهن جهاڪي ۾ گاڏي پئي لڳي، اهڙا ڌڪ پيا لڳن، پر مولانا فرمائيندو پيو آ، جيئن ڌڪ پيو لڳي محمد تي درود پيو پڙهان، جيئن ڪرندو ويم اک ٻوٽندي ٻوٽيندو ويم، مون کي امام الانبياء محمد ڪريم جو ديدار ٿيو. مولانا عبدالعزيز ڀانڊي قبي وارا رحمة الله عليه ٻڌايو نه ڀا جنهن کي 22 مرتبه امام الانبياء جو ديدار ٿيو. جڏهن دارالعلوم ديوبند انڊيا پڙهڻ ويا مولانا حسين احمد مدني رحمة الله عليه وٽ ڏاڍيان چئو سبحان الله. پوء مولانا حسين احمد مدني رحمة الله عليه فرمايو سڀ منهنجي ڪمري مان شاگرد اٿي وڃن جيڪو سنڌي ڇوڪرو پاڪستان سنڌ کان آيو آهي اهو ويهي. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. سڀ اٿي ويا. مولانا حسين احمد مدني رحمة الله عليه فرمايو پٽ توکي رات خواب ۾ محمد جي زيارت ٿي آ؟ ڀانڊي قبي وارا رحمة الله عليه مايوس ٿي ويا، سائين اوهان کي ڪيئن خبر پئي؟ مولانا حسين احمد مدني رحمة الله عليه فرمايو، پٽ مان 16 سال محبوب جي ملڪ ۾ پڙهايو آهي، پر جڏهن کان ڇڏي ڪري مان هني مدرسي ۾ پڙهائڻ شروع ڪيو آ، اها خوشبو ڪڏهن ڪونه آئي هن مدرسي ۾، اڄ تنهنجي اچڻ سان منهنجي ڪمري مان محمد جي مديني جي خوشبو پئي اچي. اهي علماء ديوبند جا جوان ٿي گذريا ٿي ۽ سائين رتي ديري وارا رحمة الله عليه فرمائيندا جنهن کي خواب ۾ امام الانبياء جو ديدار ٿيندو آ ان جو ايمان تي خاتمو ٿيندو آ ان جو ايمان تي خاتمو ٿيندو آ ۽ رتي ديري وارا رحمة الله عليه اهڙا ته الله وارا ها مان وٽ تاريخ جو ڪتاب پيو آ هڪڙو شخص آيس پريالي سائيڊ جو هجي چي سائين منهنجي سئوٽ آ اها چوي ٿي مان شادي تڏهن ڪنديمانء جڏهن سارو قرآن ياد ڪندين. ابا اهڙيون مايون به گذريون اٿو ماڻهو چون ٿا ته ملن کي مايون نٿيون ملن. اها عزت الله جي قرآن جي آهي. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله ۽ دعا ڪندا ڪيو ته الله پاڪ مائي به ڪا نيڪ صالح ڏيو. ڀلا ڇڙا ته آمين چئو يار. اسان کي سائين حضور الدين مدرسي منزل گاهه وارا قطبي سائين وٽ پڙهندا هئاسين پوء هڪڙو مثال ڏيندا ته ڪچي جو شخص هجي پوء ڪنهن شهر مان شادي. ڳالهه سمجهو ٿا نه ڀا. پوء دوست وٽ چڪر تي يار ڏو چڪر ته هڻي چئو ڪهڙي ڪنڊيشن ۾ آ. ڪچي جا گهر سادگي غربت جو زمانو هيڏون پتر هيڏون گهر هيڏون اوطاق. جوان نڪري آيو دوستن ڏاڍيون مبارڪون ڏنيون. چي ڀا پري کان دور دراز کان پنڌ ڪري آيو ڀلا ماني کائيندو. چيسين پڇڻ جي جاء آ تازي تنهنجي شادي آ نڀاڳا ماني به نه کارائيندين. ها سائين پوء شهر وارا دو مان پڙهائيندو هوم ڪنهن دور ۾ سکر اسلاميات پوء ته چوندا استاد جي هماري ليي جو نه کلاني ڪا مسئلا نهي هوتا پڪاني ڪا مسئلا هوتا هي ڳالهه سمجهو ٿا نه ڀا هو جو گهر ويو چي شهر جي ويتر مائي مائي به ويتر کوري هجي ها سائين پوء چيائين دوست آيا آهن ماني پچاء ڇا خيال آ؟ ته مائيء کي به آئي ڪاوڙ وڃي ڪاوڙ مون اٽو به کنئين پاڻي به کنئين ڪاوڙ ۾ مڙس کي چيائين ڏس گهڙن جي ڪوڙيان. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ ته هيڏو پتر وچ ۾ هي جوان ته ٻڌن پيا. ته هيڏو مهمان کلڻ لڳا. وري به هن اهي جملا چيا. ٽيهر جڏهن جملا چيا ته هڪڙي مهمان چيو امان ناراض ڇو ٿي ٿئين؟ پهريان مڙس جي ڪوڙ ته اسان پسائي وٺون. ته اهڙي اهڙيون مايون به گذريون اٿو ڀاء. پوء مولانا ڀانڊي قبي واري رحمت الله عليه ڪو شخص آيو، چيس هاڻي جيسين مان قرآن ياد ڪندم تيسين ته مان واري ڇوڪري اٿي ويندي. اهڙي ڪا دعا گهرو جو الله مهرباني فرمائي مهيني ڏيڍ ۾ سارو قرآن ياد ٿي وڃي. سائين جن فرمايو ته منهنجي مدرسي رات رهه، صبح جي نماز جڏهن مان سنت پڙهي پوري ڪيان مان کي ياد ڏيوائجان مان تنهنجي لاء هٿ کڻندس. مان وٽ ڪتاب پيو آهي ان ڄٽ 40 ڏينهن ۾ قرآن ياد ڪيو آهي. اهو الله جي قرآن جو معجزو آهي نه ته 40 ڏينهن ۾ قرآن ياد ڪرڻ ڇا معمولي ڳالهه آهي ڇا؟ امام شافعي رحمة الله عليه. بهرحال مان ايڏي ڪونه ٿو وڃان، جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. هن ربيع الاول جي مهيني مان توهان اسان کي وڏا سبق ٿا ملن. عقلمند انسان اهو آهي جيڪو رب به سڃاڻي، محمد به سڃاڻي. اڄ عهد ڪيو انشاء الله پنهنجي زندگي قرآن جي مطابق امام الانبياء محمد عربي جي فرمان جي مطابق گذاربي، حق جي علماء جو ساٿ ڏينداسين، نماز جي پابندي ٿيندي، قرآن پاڪ جي تلاوت ٿيندي. مان وعظن ۾ چوندو آهيان قرآن جي تلاوت ڪندي، نماز جي پابندي ڪندي، دين وارن جو ساٿ ڏيندي به وقت گذري ويندو، نه ڏيندي به وقت گذري ويندو. سياڻا چوندا آهن يا ته مڙس ٿجي يا مڙسن جي ڪلهي تي رهجي يا نيڪ ٿي يا نيڪن جي ياري ۾ آ. اڄ عهد ڪيو ته انشاء الله حق جي علماء جو ساٿ ڏينداسين. جيڪو مان چيو توهان ٻڌو، رب سائين عمل جي توفيق عطا فرمائي. مورن جهڙا مور، ويا مير مري، جوانن جي جاء تي، ويٺا چڀڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج اهي ٿيندا بري، جنهن سجدا ڪيا سبحان جا، وما علينا الا البلاغ.